Erpo bir ahla peygamber singal tanzmazes. Ben karo farakas. Ngala tonzes. Diha nastan malakhes awana peygamberin ngala doltans men ngala do thong. Zerbana di ispenu chanji farakson. Yani di sathok pehiyet pi wahla kes alam pen thon mana thong maras. Yani ngati chan layet pi wahpen peygamber bashiri taqat pehiyet pa ده طاقت پو کراس بس روحانی عالم چینو تھن پھی ہے نا انے عالم پہ یت پونگا اما دے فضا پہ تھو مریاس دے ما تھو شروع سون دی عالم بندو فرا سون دے تھو مریاس وانا زمینی سیر چی آسمانی سیر چی آسمانی سیر پو بیدے کڑا اما فانسنا و آخری کڑو رہتا پیغمبر کیا پوسی پسر کی موت گلا بہشتی نظارہ بیس دے تھو جہنمی حالت کن تھو بہشتی حالت کن تھو دے بحش پو نا جہنم پو برزخی جہنم نا جنت نا جہنمی اصل پو تاوا آدم سکیس پیہنے کھیرے تا دیرین دوا خاتم چھم قیام اللہ من پو درون بحشتی سوسو احمد درون گوی انزالا قیام اللہ پنا دیو تا برزخی پی دے جنن نا دے جہنم پو سہولہ دی جو نا عذابی جو دے ہنگا مشاہدہ بسنگل تس تا نا دینو توفیق پلس کڑا اشی دے اما ناظر منتا صرف کڑنگس چک پو ngala yaqudi lein ergeshe kharchi tho پیغمبر ابو سلموس lein ergeshe kharchi bahar na nanjo se pura system po tho nanjo na bahar chi woni zerbo gama system po den ergeshe kharchi ngala ashi pasano se kharpo ono jibril di kharpo sol thabin du lein ergeshe عام جنتی پہ چیز کو نسبت دی گھر پو بیشی دیو سلو تھا بنجو یہ مالک کچھ تا تعارف جبریل بین دری ودین جو دین در جبریل سے جو فل بس جو دی گھر پین دکان پو بھی ناجو صفات بجی دو صفات بجی مالک پو دی گھر پین تھا ضرورنا پیغمبر اللہ شوق سو گھر پو لینے کسی ہمارے صفات بجی پو سے آزار یہ صفات دیت پی میو دی گھر پین تھا نمین گھر پو لینے کسی سو زونا کسلگیس اطاب الکلام پیرون سحمایت پیمیو دیت ہن گشی کڑ چکس سوسی کڑو سحمایت پننا خودی گھر پین ہن زبانی پاکیزگی دونور گال سن ہان گال امیدوار پہ پھرتا دونور گال پتر گال سن دی زبان پہ ہاں لحمو مت پا خامی زربا پیرول سحما یعنی پیرول سحما تو پیرول شروع اندر ہوتا تھا ہمیں دے مادی دے غطو نہ دے چھڑو نہ دے سحما تا میں دونا موازی معنوی سحمو زیر یعنی خیر کرو بنا جونس خدا نہ خدای رینچن کن ناراض وائد پی معمولی ذرہ ہاں سارے اشارے میں دوک پا دے صاف سترہ کڑا کر گیشے مثلا منافقت میں دوک پا غد میں دوک پا غیبت میں دوک پا پیغمبر کا حدیث جدہ ادخال السرور افضل الاعمال بعد الصلاة ادخال السرور في قلب المؤمن پیغش اللہ بہترین عمل پو مومن اس نے ٹھٹکا جوف چپوئی بما لا اسم فیہ نیسپا میں پیجی شی دریا دشارت میں پیغش اللہ گامو پا بہترین عمل پو یا مومن چی اس نے خوشی دامو دے چیز پہ ذریعہ کی دو بھی نیسپا میں دوپا نیسپا میں پیجی شی دریا یا مومن چی بس حجون چک بہترین عمل اندو نینو نیسپا میں دوپا وانا پیرول سحما دوپا ظن مت غیبت مت تحمت الزام چی دین چامت یا چک چھل چپی چنگ قصد ارادے چان سمت یا چیگی ناموسی تذکرے دو بیمو مت چیگی حد کے حرمدی کڑے بڑے چان دیمو چان سمت دوسو خود صاف سترہ کڑے کھن پدی کھال پہ صفات چک پو اے چک پو عدام السیام سانس روزہ دوت کو روزہ چاہم روزی پابن ہمارے رمضان انشاءاللہ یہ اور اصل میں روزہ چاپیں اسپونا ایک اسپون فراچی چھو فراچی ایک اسپون شم یا اسپون غاوش شون سنشون سنشون سانزو نوس روزہ چاپنا حضرت انسان ناجوہ میں ایمانی روح پویون ایمانی روح پویون مجھے کھوسن جو کھو گھلا ہوئی انتا ایمانی حوالیاں ایمانی روح پو یود پو ینکڑے ود ایمانی روح پو بیو منو کھوسن جو کھو گھلا لگود تو روح پو بھی حوالی ہے انشاءاللہ اومی شبی جمعہ متی سورہ رحمان تفسیر پہ روح رحمہ آئے اومی شبی جمعہ دو
انشاءالله انا سي انجا الله